بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. مرحبا بكم أعزائي التلاميذ في هذا الفيديو الجديد إن شاء الله اللي غنواصلوا فيه تصحيح اختبارات ولوج المدرسة الوطنية العليا للفنون والمهن، معرفة باختصار بالإنسام. فبعد ما جاوبنا على الأسئلة السابقة، السؤال الأول والثاني والثالث، إذا إن شاء الله نحاول باش نجاوبوا في هذه الحصة على السؤال رقم 4. إذا لا كيسيون نيميرو 4 هي كالتالي: déterminer l'ensemble du point du plan complexe dans les affixes, qui vérifie tout simplement z plus 1 facteur z plus i moins 1 appartient à ir. Voilà, donc باش نجاوب على هذه الكيسيون هذه، اول حاجه خصنا نكونوا عارفينها سي كوا appartient à ir. appartient à ir ça veut dire بان هذا النمبر كامل est un nombre complexe imaginaire pur، يعني تخيلي صرف. وبالتالي يعني إلا عندكم مثلا واحد النمبر زد يعني كومبلكس، سي كوا appartient à ir tout simplement. appartient à ir ça veut dire بأن لا بارتي ريال ديالو إيكالا زيرو. داكوغ، يعني الفكرة اللي خص تكون عندنا أننا نكتبو هاد النمبر سو فورم الجبريك، ومن بعد نحددو ليه لا بارتي ريال ديالو ونديروها إيكالا زيرو ونشوفو الحالات الممكنة. دونك غادي نمر باش نجاوب على la question. Voilà, باش ندير لا فورم الجبريك. دونك باش نضمو الجواب ديالنا نديرو اون بوز، مثلا اون بوز غران زد ناخدو مثلا غران زد هي اي بتيت زد بلس 1 فاكتور بتيت زد بلس اي موان 1 tel que z petite z égale à x plus y. x مع y ce sont deux réels. Donc, alors, il va poser une z, on va remplacer donc une petite z هنايا، تلاحظوا بأن عندكم هنا اي زد نضربوا هذه في اي غتولي هنا اي اكس، هذه ملي تدخل على اي غتولي موان 1، دونك موان 1 غتولي هنا موان y بلس 1 فاكتور دونك زد دونك غتولي هنا اكس بلس اي y دونك بلس اي موان 1. داكوغ، دونك هنايا غادي نعزلو لا بارتي ريال بوحدها مع لا بارتي إيماجينير. لا بارتي ريال هي 1 موان y إيماجينير بلس اي اكس، لا بارتي إيماجينير. هنا لا ميم شوز x موان 1 بلس اي فاكتور y بلس 1. داكوغ، فوالا. دونك ابخي غنديرو لو ديفلوبمون، غنديرو النشر. دونك 1 موان y، هنا هاد العملية ديال النشر حساسة جدا، يعني خصنا ننتبهو معاها باش منغلطوش. دونك اي 1 موان y فاكتور y بلس 1. داكوغ، بلس دونك اي هنا مكفاتنيش في البلاصة، أنا نحاول باش نكمل هنا بلس اي اكس فاكتور اكس موان 1. دونك هنايا اي افيك اي هي موان 1، اي او كاري هي موان 1، دونك غتبقى موان اكس فاكتور y بلس 1. داكوغ، فوالا. دونك ابخي، دونك غتلاحظو معايا بأن لا بارتي ريال، دونك هنايا لا بارتي ريال ديال هاد النمبر هذا زد غتكون فيها هاد الاكسبرسيون وغيكون فيها هاد الاكسبرسيون، حيت هي لا تهمنا. دونك هادي راه غندير لها إيكالا زيرو. دونك الوغ je vais effacer le tableau. Donc alors la partie réelle ديال z ديال grand z ديالنا هي donc 1 moins y facteur x moins 1 moins x facteur y plus 1. Voilà. Donc on a z puisque grand z appartient à r كما شرحت في السابق، غنلقاو بأن لا بارتي ريال ديالو إيكالا زيرو، يعني هادي إيكالا زيرو. دونك ça veut dire quoi؟ ça veut dire c'est-à-dire ou bien implique أن نديرو النشر لهادي دونك إكس موان 1 موان إكس y
moins xy plus y moins xy moins x est égal à 0. D'accord. لاحظوا معايا بأن دونك هنايا x moins x avec x لي ستوند تختزل وغتبقى ليكم implique que moins 1 plus y moins 2xy plus y égale à 0. C'est-à-dire quoi? C'est-à-dire, on va faire y moins 1 plus y facteur. Donc moins 2x plus 1 est égal à 0. Ça veut dire tout simplement, eh bien, implique y est égal à 1. Donc, grâce à tous les 1, y est égal à 1 sur 1 moins 2x. Donc, là, quand on a dit est égal à 1 sur 1 moins 2x, c'est la courbe de quoi? C'est la courbe représentative de la fonction homographique 1 sur 1 moins 2x. يعني هو التمثيل المبياني للدالة المتخطة 1 على 1 moins 2x. هذاك هو l'ensemble des points. Alors t, donc t est égal à c de f, tel que f de x est égal à 1 sur 1 moins 2x. Voilà,